جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان، تہاݙا اپݨا نوکر، تہاݙا اپݨا خادم رضوان حسین۔ ناظرین، جیویں کہ اساں تہاکوں ملک پاکستان دی نامور شخصیات دے نال تہاݙی ملاقات کروینے ہیں، تہاݙی ملاقات کروینے ہیں پاکستان دے دانشوراں دے نال، ایکٹراں دے نال، ڈائریکٹراں دے نال، گلوکاراں دے نال، فنکاراں دے نال، پاکستان دے انہاں لوگاں دے نال اساں تہاݙی ملاقات کروینے ہیں کہ جنہاں نے محنت کر کے، مشقت کر کے، جدوجہد کر کے، سٹرگل کر کے اپݨا ہک مقام اور ہک نام کمایا ہے۔ ایویں ہی اڄ جیڑھی شخصیت میرے نال ساݙے ایں سٹوڈیو دے وچ موجود ہے، بہت بڑا حوالہ، بہت بڑا نام، بہت بڑی جدوجہد، یعنی اتنی ایک سٹرگل کیتی، اتنی ایک سٹرگل کیتی کہ سٹرگل کر کر کے اپݨا ہک مقام بݨایا۔ یقیناً او سٹرگل the جیڑھا سفر ہے، شاید اڄ دے کہیں انسان کوں کرݨا پے ونڄے تے انتہائی مشکل لڳدا ہے۔ ہک مشکل دور دے وچ جݙݨ کہ کوئی اتنی جدید مشینری نہی، ٹیکنالوجی اتنی، مطلب وسیع کوئی نہی، لیکن اوندے باوجود وی اپݨے سفر کوں جاری و ساری رکھا۔ اور سب توں وݙی ڳالھ ہے کہ پاکستان دے نامور لوگاں دے نال کم کرݨ دا موقع ملا۔ ایز اے آرٹسٹ ابتدا کیتی اور ساݙے نال موجود ہیں جناب ملتان دا خوبصورت حوالہ، خوبصورت نام، ٹی وی ہووے، فلم ہووے، اسٹیج ہووے یا گانے البم ہوون یا اڄ کل یوٹیوب دے خاکے ہوون، تاں اعجاز چندا ہک ایسا نام ہے جیڑھا ساکوں ہر جگہ تے ضرور نظر آندا ہے۔ اور اے او محنت کش نوجوان، اے او محنت کش ہک شخص ہے کہ جنہیں اڄ تک اپݨی محنت کوں جاری و ساری رکھا ہویا ہے۔ آپ ساݙے سٹوڈیو وچ موجود ہیں، میں آپ دا شکر گزار ہاں۔ آپ دیاں محبتاں دا بے حد شکریہ کہ آپ نے اپݨے قیمتی وقت وچوں ساکوں ٹائم ݙتا۔ تاں ناظرین، انہاں دے نال انہاں دے سفر دے بارے چ وی ڳالھ کریسوں، موجودہ صورتحال شوبز دی جیڑھی ہے، اوندے تے وی ڳالھ بات کریسوں۔ تاں انہاں دے نال اساں اپݨی گفتگو دا سلسلہ شروع کرینے۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام رضوان بھائی، ٻہوں ٻہوں مہربانی، تساں اپݨے سٹوڈیو اچ میکوں مدعو کیتا۔ جھوک ٹی وی ماشاءاللہ ایں ٹائم جنوبی پنجاب دا ہک اچھا چینل ہے۔ ایں پلیٹ فارم تے کافی لوگ رونما وی تھئین، انٹروڈکشن وی انہاں دا تھئے۔ تے تساں میکوں ٹائم ݙتے، بڑی بڑی مہربانی، ذرہ نوازی جناب دی۔ اعجاز بھائی، مہربانی والی کوئی ڳالھ کائنی، تساں ساݙے ملک دا، ساݙے خطے دا، ساݙے وسیب دا اثاثہ ہو، سرمایہ ہو، اور یقیناً جھوک جیڑھی ہے، او تہاݙے جیہے لوگاں نال سوہݨی لڳدی ہے۔ بہت مہربانی، شکریہ۔ اعجاز بھائی، میں گفتگو دا سلسلہ شروع کریساں کہ سب توں پہلے آپ دا جیڑھا آغاز ہئی، او ایز اے ایکٹر ہویا، ایز اے ڈائریکٹر ہویا، ایز اے رائٹر ہویا، یا کیڑھے شعبے توں تساں اپݨے آپ شوبز دا آغاز کیتا؟ میں سٹارٹ تاں ایز اے ایکٹر توں شروع کیتا۔ سکول اچ جیڑھے ویلے میں ستویں کلاس اچ ہم تے میرے جیڑھے ماسٹر ہن، جیڑھے میکوں پڑھیندے ہن، تے او انہیں آکھیا کہ یار، ماشاءاللہ توں ٹیلنٹڈ آدمی ہیں، تے توں اے جیڑھے مزید تیرے کول جونیئر لوگ ہن نا، انہاں کوں توں سکھا۔ میں ول اتھاں خاکے لکھ کے انہاں کوں کافی ٹریننگ ݙینا، ول سکولاں دے مقابلے تھیندے ہن۔ اتھوں شوق ودھدا ودھدا ول شوق میرا ودھ ڳیا تے میں ایں مقام تے پہنچ ڳیا۔ لیکن سٹارٹ میرا ایز اے ایکٹر ہے۔ ایز اے ایکٹر ہے۔ سب توں پہلے ایز اے ایکٹر تہاݙے استاد محترم کون ہے؟ بس استاد محترم تاں میرے، سمجھو، منیر تاج صاحب ہن مرحوم، اللہ جنت الفردوس وچ انہاں دی جگہ۔ انہاں دے نال، انہاں دی تاں بعد تساں شاگردی تے چاہے تساں پروفیشنل طور تے شوبز دے نال اٹیچ تھئے، لیکن کوئی نہ کوئی، ݙیکھو، بعض اوقات ایسا ہوندا ہے کہ ٹی وی وی تہاݙا استاد ہوندا ہے، فلم وی تہاݙی استاد ہوندی ہے۔ فلم دا کوئی آرٹسٹ ایسا ہوندا ہے جیڑھا اچھا کریکٹر کرݨ والا ہوندا ہے، اچھا ایکٹ کرݨ والا ہوندا ہے۔ مطلب کوئی نہ کوئی، ہر شخص دی کوئی نہ کوئی پسندیدہ ایک شخصیت ہے۔ نہیں، میکوں ہر او شخص پسند ہے جیڑھا اچھا کم کرے۔ تساں وی تاں کہیں نہ کہیں توں متاثر ہوئے ہوسو۔ نہیں، کم دے حوالے نال، یعنی اوں ٹائم سکول دور دی ڳالھ پئی تھیندی۔ ہاں، اوں دور اچ یعنی کہ فلماں ہوندیاں ہن، ٻیا تاں سٹیج تاں ہوندے کائنا۔ جی ہاں۔ سٹیج ڈرامے میرے دور اچ کائنا ہوندے۔ جیڑھے میں سٹیج دا آغاز کیتا تے اوں 1.5 سال، 3 سال بعد ڈرامہ جیڑھا نا سٹیج تھیندا ہوندا ہئی، 2 ݙیہاڑے دا، 3 ݙیہاڑے دا۔ تے او بڑی ہک لمبا پیریڈ ہے، ہک لمبا ہک سفر ہے۔ لیکن میں جنہاں توں یعنی کہ امپریس ہاں، جیڑھے میرے کوں پسند ہن دنیا اچ، او اداکار سلطان راہی صاحب ہن۔ ہائے ہائے ہائے۔ تے او نہایت ہک نفیس ترین انسان ہن۔ کوئی شک نہیں۔ اور انہاں دے ہتھوں میکوں ایوارڈ وی ملا، مولا جٹ award, as a writer, as a director, Multan اچ او ایوارڈ تھیا ہئی۔ تے اوں توں بعد ہک ٻئی شخصیت ہے، او وی دنیا اچ کائنی، او ہے میڈم نور جہاں۔ ہائے ہائے۔ یعنی کہ میڈم نور جہاں ہک ایسی سنگر ہے کہ اڄ تک انہاں دا کوئی مد مقابل میکوں نظر نہیں آیا۔ ثانی کوئی نہیں۔ میں دنیا جہان کوں سݨے۔ ٻہوں۔ لیکن میں لوگوں کوں وی آہدا ہاں نا کہ میڈم نور جہاں ڳاندی کائنا ہئی، او بلکہ ایکٹ کریندی ہے، پرفارمنس کریندی ہے ڳاݨے تے نا، یعنی کہ ڳاݨے دا جیڑھا ماحول ہوندا ہے، اوندے تے پرفارمنس کر کے ݙکھیندی ہے لوکاں کوں۔ تے او لوکاں دے ذہن وچ اڄݨ تک، ماشاءاللہ، 35 سال تھی ڳئے میڈم کوں فوت ہوئے، لیکن اڄݨ تک لوک انہاں کوں یاد کریندن اور تا قیامت یاد کریسن، جد تک انہاں دے ڳاوݨے دنیا تے ہن۔ اعجاز بھائی، بڑی خوبصورت تساں ڳالھ کریندے پئے ہو، لیکن جیویں تساں ڳالھ کیتی میڈم نور جہان دی، ایویں حاجی سلطان راہی صاحب دی ڳالھ کیتی ونڄے، ایویں نصرت صاحب دی ڳالھ کیتی ونڄے، ایویں مہدی حسن خان صاحب دی ڳالھ کیتی ونڄے، ایویں مطلب ٻہوں سارے ٻئے نام ہن، عنایت حسین بھٹی صاحب دی ڳالھ کیتی ونڄے، مسعود رانا صاحب دی ڳالھ کیتی ونڄے، یعنی اللہ رب العزت نے ہر شخص کوں ہک بݨا کے بھیڄا ہے۔ جیویں آپ او ہک ہے، اوویں ہک ہے۔ کوئی شک۔ ݙوجھا آوݨ والا اوندے توں ودھ سڳدا ہے، اوندے توں گھٹ سڳدا ہے، لیکن سیم اوہا ٹریک گھن کے کوئی وی نہیں اڄ تک ٹر سڳا۔ جی۔ تاں بڑی اچھی تساں ڳالھ کیتی۔ آغاز تہاݙا تھیا اسٹوڈنٹ لائف توں، سکول توں، ڈرامے توں، اور ایندے، اچھا، کافی سارے ایسے لوگ ہن کہ جیڑھے سکول توں ہی آرٹسٹ بݨن۔ اور دراصل ہک رائٹر ہن ساݙے پاکستان ٹیلی ویژن دے، اشفاق احمد صاحب، او آہدے ہن کہ یا فنکار ہوتا ہے یا نہیں ہوتا۔ یا نہیں ہوتا۔ یعنی کہ کوئی سکھݨ والا کم کائنی۔ اے کہ جیڑھے ویلے انسان فیلڈ وچ آندے، اوندی نوک پلک ٹھیک کرݨ واسطے کوئی ٹیچر مل ویندے، لیکن اے خداداد صلاحیت ہوندی ہے انسان وچ۔ اعجاز بھائی، شوبز دے وچ جیڑھا پہلا تہاݙا پروفیشنل آغاز ہے، او کیڑھے سن توں ہے؟ میرا پروفیشنل آغاز ہے کوئی 87، 88 توں میں ملتان آرٹس کونسل وچ ایز اے رائٹر وی، ایز اے ڈائریکٹر وی۔ میرا ڈرامہ ہئی مجھے نیند نہ آئے۔ مجھے نیند نہ آئے۔ ہاں، اے بڑا ہک انڈین گانا ہی ہٹ تھیا ہویا ہئی۔ جی ہاں۔ تے اوندے تے ناں رکھا ہئی اساں مجھے نیند نہ آئے۔ تے اوندے پروڈیوسر ہن شیخ شفیق صاحب۔ اوں ٹائم پاکستان دے بڑے وݙے جیڑھے نا ایکٹر ہن، جیڑھے ایں ٹائم کجھ فوت تھی ڳئن، کجھ ایں ٹائم سپر سٹار ہن، جنہاں وچ محسن گیلانی صاحب ہن، زاہد سلیم صاحب ہن، نواز انجم صاحب ہئی۔ یعنی کہ او میرے ایز اے رائٹر، میں جیڑھا ہم، او میرے ایز اے رائٹر، انہاں نے سارے نے ڈرامہ کیتا ہئی۔ تے اوں ٹائم بڑا مزہ آندا ہوندا ہئی، سکھݨ دا دور ہئی اوں ٹائم۔ اڄ کل تاں افری تفری دا ہک دور مچا ہوئے۔ کوئی بھی لڑکا اگر لڑکی نواں نہ، اعجاز بھائی، اڄ والے دور والے پاسے وی آسوں، لیکن میں چاہندا پیاں وی کیونکہ اڄ دا جیڑھا اے پروگرام ہے، اڄ دا جیڑھا اے تساں ہک انٹرویو آکھ سڳدے وے، اے خاص طور تے اے تہاݙے، مطلب تہاݙی ہک ڈاکومنٹری ہے، تہاݙی زندگی دا سفر ہے، تہاݙی زندگی دی مشکلات ہے، اور یقیناً تہاݙے انٹرویو سݨ کے بڑے سارے لوگاں کوں سکھݨ دا موقع ملسی۔ کیونکہ ݙیکھو، جیڑھا بندہ اڄ توں 30 سال پہلے آیا ہے، او ہک اکیڈمی ہے۔ جیڑھا اڄ والا نوجوان ہے، اوندے سامݨے او ہک اکیڈمی ہے، کیونکہ اونکوں بڑی ساری مشکلاں طے کر کے، کیونکہ جݙݨ تساں 87، 88 دی ڳالھ کریندے پئے وے، اوں ٹائم فن کوں بڑا سارا عروج ہئی، شوبز کوں بڑا سارا عروج ہئی۔ اوں ٹائم لوگ نہیں، 85، 86 چ اتنے ڈرامے کائنا تھیندے۔ لیکن اوں ٹائم کم کرݨ والے بندے کوں لوگ محبت کریندے ہن، قدر کریندے ہن، فن دی بڑی قدر ہئی۔ سال بعد، 2 سال بعد، 3 سال بعد ہک ڈرامہ لانچ تھیندا ہئی۔ تے او 100 ایکٹر اوندے ہک ڈرامے دے پچھوں لڳے ہوئے ہوندے۔ بیچارے کوں کہیں کوں چانس ملدا ہے، کہیں کوں نہیں ملدا۔ اے تاں 2002 توں ہک ایسا یعنی کہ طوفان آیا کہ ملتان وچ تھیٹر بݨنا شروع تھی ڳئے۔ تے او ول تھیٹر ہی تھیٹر بݨ ڳئے۔ اوندی وجہ نال ہک ڈرامہ مکمل طور تے کمرشل تھی ڳیا۔ ڈرامہ اچھا تھیوݨا وی اوں ٹائم تھیندا ہئی، لیکن ایں دور وچ ڈرامہ جیڑھا اصل ڈرامہ ہے نا، او ڈرامہ ایں ٹائم بالکل نہیں تھیندا پیا۔ تے ساݙیاں اپݨیاں بڑیاں وݙیاں کوتاہیاں ہن، پروڈیوسر دیاں بڑیاں وݙیاں کوتاہیاں ہن، ایکٹراں دی وی بڑیاں وݙیاں کوتاہیاں ہن، کیونکہ ایکٹر جیڑھے ویلے سٹار بݨے، او بڑے نفیس تھی ڳئے، او اے سی چ سمݨ لڳ ڳئے، اے سی گݙی چ آوݨ لڳ ڳئے۔ نہ انہاں کوں ریہرسل دا پتہ ہے، نہ انہاں کوں ٹائم the پتہ ہے کہ اساں ٹائم تے ریہرسل تے ویݨے، نہ انہاں کوں اپݨے گیٹ اپ دا پتہ ہے۔ بس او آئے رات کوں، ہوں کپڑے چ آئے، ݙیہاڑی لائی تے شام رات کوں واپس گھر۔ اچھا، اے ݙسیسو، 87، 88 دے تساں ایز اے رائٹر تہاݙا پہلا ڈرامہ ہئی، ایز اے ڈائریکٹر پہلا ڈرامہ کیتا یا پہلی فلم آئی یا کیا ہئی؟ میں ایز اے ڈائریکٹر تاں سٹارٹ توں ایز اے ڈائریکٹر آ ڳیا، کیونکہ میری اوں ٹائم عمر کائنا ہئی اتنی۔ میری اوں ٹائم عمر 17، 18 سال عمر ہئی، جیڑھے ویلے میں ایز اے ڈائریکٹر کم شروع کیتا ہئی۔ تے او میرے کوں نا، جیڑھے میرے بزرگ ہن، او میرے کوں اکثر آہدے ہن کہ یار، یہ شکل صورت سے ڈائریکٹر نہیں لگتا، بچہ لگتا ہے، لہٰذا آپ اس کو نہ رکھیں۔ لیکن چند پروڈیوسر ایسے ہوندے ہن، آہدے ہن کہ نہیں یار، یہ بے شک بچہ ہے، لیکن کام بہت اچھا کرتا ہے۔ او ول میرا ناں استعمال گھٹ تھیندا ہئی، ایز اے رائٹر تھیندا ہئی، ایز اے ڈائریکٹر نہیں تھیندا۔ ایز اے ڈائریکٹر اوں سینئر ڈائریکٹر دا ناں اتے جیڑھا نا لیبل تے آ ویندا ہئی، میرا ناں نہیں آندا۔ منیر تاج صاحب ہوراں دے نال شاگردی جیڑھی شکر ہے، پراپر طور تے تساں انہاں دے شاگرد تھئے، اے تساں کݙݨ تھئے ہو؟ نہیں، او پراپر طور تے میں انہاں دا انکشاف اڄ میں تہاکوں کریندا۔ میں پراپر طور تے جیڑھا ہک ہوندا نا، گنا بنڈ شاگرد، یعنی کہ کوئی پڳ رکھواوݨی یا کوئی سوٹ ݙیوݨا یا کوئی جتی ݙیوݨی، او ایں قسم دا کائنا ہئی، لیکن میں انہاں دے نال تقریباً عقیدتاً۔ عقیدتاً 15 ہک سال لائن، لیکن 15 سال وچ میکوں میرے استاد نے صرف ݙو ڈرامے کروائے۔ چلو، ݙو وی بڑی وݙی ڳالھ ہے۔ ݙو ڈرامے تساں ݙو کیتے ہن، ورنہ ایسے استاد وی ہن جنہاں نے 15 سال وچ ہک ڈرامہ وی کہیں کوں نہیں کروایا۔ 15 سال وچ میں بس استاد دیاں پہچان تے ملی نا انہاں دے نال سفر جتیاں چائیاں انہاں دیاں، ٻیاں کیتیاں۔ بہت اچھی۔ لیکن او جیڑھے ویلے میں 15 سال انہاں دے نال لا گھدے نا، ول میں ہک رات بڑا نا افسردہ تھی ڳیا۔ میں کہیا 15 زندگی دا ہک حصہ ہے، جیڑھے ویلے میری 28، 29 سال عمر تھئی، زندگی دا ہک حصہ بݨ ڳیا۔ میں کہیا یار، زندگی دا ادھا حصہ گزر ڳیا تے ادھا کیویں گزرسی؟ میں سوچا میں انہاں کول علیحدگی کر گھناں۔ میں ول اپݨی علیحدگی کر گھدی۔ جیڑھے ویلے میں علیحدگی کیتی، ول میں سٹرگل شروع تھی ڳیا۔ ول سٹرگل کریندے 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 میکوں اللہ تعالیٰ نے بس ایں مقام تے میکوں گھن آیا۔ اڄ میں نہیں آکھدا کہ میں بڑا وݙا ڈائریکٹر ہاں، میں بڑا وݙا رائٹر ہاں، لیکن میں اتنا آکھساں کہ اچھا کم کرݨ واسطے اچھے انویسٹر دی، اچھے پروڈیوسر دی ضرورت ہوندی ہے۔ بندہ اوں ٹائم ہی اچھا کم کر سڳدے۔ بالکل، بڑا اچھا تھی ڳیا۔ اچھا، اے منیر تاج صاحب توں علاوہ وی تساں کہیں دے شاگردی کرݨ دی کوشش کیتی؟ ہاں، میرے استاد، فلم دے میرے جیڑھے استاد ہن، باقاعدہ میرے استاد ہن، یعنی کہ انہاں دے اڳوں میں شکر رکھی ہئی۔ او پاکستان دے بڑے لیجنڈ ڈائریکٹر ہن، انہاں دیاں تقریباً کوئی 275 فلماں انہاں دے کریڈٹ وچ ہن۔ پاکستان دے بڑے وݙے ڈائریکٹر ہن، جنہاں دا ناں کیفی ہے۔ اچھا۔ بھٹی برادران، یعنی کہ کیفی صاحب میرے باقاعدہ استاد ہن فلم دے حوالے نال، کیمرے دے حوالے نال۔ انہاں کول میں بڑا کجھ سکھے۔ میں ٻیا جمشید نقوی صاحب کوں ایز اے اسسٹ، میں انہاں نال، ہاں، میں ایز اے اسسٹ، جمشید نقوی صاحب وی پاکستان دے بڑے وݙے ڈائریکٹر ہن، بڑے کریڈٹ وچ انہاں دیاں فلماں ہن۔ انہاں کوں وی میں یعنی کہ اسسٹ کیتے، ہک فلم انہاں دی میں اسسٹ کیتی ہے، ونگاں۔ اعجاز صاحب، اتھائیں اساں چھوٹی جی بریک گھنسوں، بریک توں بعد اساں واپس آسوں۔ اور ناظرین، تساں وی کݙاہیں نہیں ونڄݨا، اعجاز صاحب ساݙے نال نال ہن۔ اتھائیں چھوٹی جی بریک گھندے پئے ہیں، بریک توں بعد ول واپس آندے پئے ہیں۔ لیکن تساں ساݙے پروگرام کوں شیئر کریسو، لائک کریسو، کمنٹس کریسو، اور تہاکوں کیسا لڳدا پیا پروگرام، اپݨے کمنٹس وچ ضرور ساکوں ݙسیسو۔ اور اساں ایسی ٻہوں ساری شخصیات دے نال تہاݙی ملاقات کرویندے وی ہیں اور کرویندے رہسوں۔